اما، آئون هاڻي هلان ٿو ٻنيء تي. ڀلي وڃ، پر موئي مروان جي ماڻهن کي نه پاسو ڪج. اما، تون اوسيئڙو مه ڪج. آئون ٻار ڪين آهيان جو مون کي هائو ڪري کائي ويندا. پوء به پٽ، هن جي گس ڪنا پرهو رهج. اما، ڪي ڪي نه ٿيندو. تون هريا ڀريا ڳڻتي مه ڪر. چڱو پٽ چڱو، تون ڀلي وڃ. ڪم ڪنا به ڪين سرندي. چڱو اما، آئون هاڻي هلان. ها چڱو. اي سوري، او سوري ٻڌ، تون وري ڪٿي ٿي وڃين؟ توهان پنهنجي هٿ سان ته منهن ڪونه ڌوتو، هاڻي مان وڃان ٿي ماسيء ڏي. اي حيار تو جو هت ڪهڙو ڪم آهي؟ مامي مصري کي ڏسڻ ٿي وڃان. ڪيني ڪم وڃڻ جو؟ مصري کي سڪرات ڪيني لڳي جو ڏسڻ ٿي وڃين؟ اي مائي، مامي مصري ويچاري تنهنجو ڪهڙو ڏوهه ڪيو آهي جو هن ويچاري لاء ائين ٿي چئين؟ ڪين ٿو مري، سلوڙي وارن ٻه چنبا ته هنيا اٿس، ڪا بندوق ڪين لڳي اٿس. آئون وڃان ٿي ۽ تون مون کي روڪي ڏس ته تنهنجي خبر ٿي وٺان. اي مائي، سوريء جا ڪم ته ڏسو، منهن سان وڙهڻ جي لاء تيار آهي. جيڪو ماڻهو جنهن عزت جي لائق هوندو نه، ان کي اها ئي عزت ملندي آهي. مائي، توهه اڳيان اسان جي ڪا به عزت ڪينهي. ظاهر آهي، جيتري ڏيندؤ، اوتري وٺندؤ. ڪيئن ته سوريء جي زبان ڪتر جي پئي هلي. مان هي پئي وڃان، اٿي همت ته مون کي روڪي ڏيکار. سوري، سوري، گوڏا جهوري وجهنديسانء. مان چوان ٿي ڏيهڙ، ڇڏان ٿي وڃي، ها؟ مان چوان ٿي ڇڏ مون کي. ائي، رن، ماري وڌئي مون کي. يا رهي سدا سنڌوء جي ڇولي، ماروئڙن جي مٺڙي ٻولي، ڳلي ڳلي ۽ گهر گهر گونجن سنڌ امڙ جا نعرا نعرا نعرا. قلعي جڏي. اي سيٺ بوا، اي مون کي ته چلي جڏي صفا. اي گلوڙا گلوڙا گلوڙا. اي سيٺ، اي ڪوڏي ڪوڏي، اي اي وري ڏاڏنهن جي، اي ڪهڙي اچي سر مٿي کنئي آهي. اي سورا، اڄ آئون ٺپ مارڻو هوس، پر رب کڻي رحم ڪيو. اي سيٺ، اي هاڻ هير ڇٽي، اي هاڻ سڄو ڏينهن ڪوڏي ڪوڏي پيو ڪندين. اڙي نه سورا نه. هي ته پوء آء ڪڄاڙو، هي نڀاڳا سڻائي ڪين ٿو. هي گرورا، اڄ موسين ڪاتي ۽ گدري وارو ڪم ٿي ويو. هي هو وري ڪيئن؟ اڄ آئون نوريء وٽ اڀو هوس. هي ته پڪ سي اتي مصري اچي ويو هوندو، هي نه؟ اڙي نه مرين نه، پوري ڳالهه ته سڻج. اي هائو ته پوء سڻائي نه. پوء اتي سلوڙي وارا اچي ويا ۽ مون ڪنا نعرو پئي هڻايون. هي نعرو ٿي هڻايون؟ هي هو وري ڪهڙو نعرو مئا؟ انهي خبر ٿي ڇا ٿيو؟ نعرو هڻ راڻا زنده باد. اي ها، اي مئا، اي چڱو وڃي ڦاٿين. اي ٻيلي چوان ٿو ته راڻو مرده آباد ته نوري ٿي ڪاوڙجي، جي نوري ڪاوڙجي وئي ته ٻيلي هير اسان ويهان ڪين ٿيندو. اي هائو، اي پوء، اي پوء ڪڄاڙو ٿيو. اي ائين ٿو چوان نه ته سنڌو وارا لٺين سان ٿا جهورينم. اي پوء، اي پوء ڪڄاڙو ٿيو. پوء ائين تاڙ وٺي رکيم 60 تي ڪاٽو. اي مئا، اي پوء وچ منجهه اي ڪوڏي ڪوڏي ڪٿان آئي؟ اي سورا، هي ته منهنجي اٽڪل هئي. اي سلو وارا سمجهه ته سيٺ ڪوڏي ڪوڏي راند پيو ڪري. ٽل سان ڀڳو آهيان. اي نڀاڳا، اي وڏو هوشيار آهين، اي اڀي ته پاڻي ڏيئي. اي پاڻي جي ضرورت ڪينهي. ڪينهي؟ اي ڪوڏي ڪوڏي لڳي پئي. ڪوڏي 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 ڪوڏي. سوپ سيريل سارنگ جا تمام ايپيسوڊس ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.